راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتسا راديو سلام زو خبركم تخاتتي مدبات راديو إيرنا بفلايد ما مدبات بزينا متخم بسن حدران عربي الشاي قبر هندسي نلومي عد مالني عد ماي مالت قاشا يكون مسارحتي فتح عثمان أبرادي إيران نوع عمت السريحي بقانق عرب مالتيو السو غازت إنيان ناي دبلوماسي بعالمويان ونيو صحافيو قلت مصحفت اللوء أبزق زيزي أبزغرب معلومات حنتي أرتيكل صحيفو نيرو نسو أبي كم صحفا انتهي علامة كيرو خمس صحفان مأتوخ نقرنيو دحريو أو أستمر حتتات كأنا حاطي مالتي بإبراهيم هادي تبعله إرتراوي نابون قتلني ترجمة أجد سنة بتاعت كأسل الزلوة بزعبة أخن الزرارب عدي ميلهم جمرت فتحي كميل لخت عنها بالله يمسكنك كاكا أنا ذا عدمي مستم سمعت يا أخي تراخبني هذا الحد أنا بحري نويح زي هو بتعمي حقوس يسمعني طبعا يا أنا مندس بلاني دقي مناسبة تراخبنا بزي سلازي سكيت أرتيكل صحف كايو زي ما عصيرو تمغنيات تاينيرو دحرنا بتحجتو نهاتنا هن كيدينا جن أبي يحتم كاينيركا سباتون بخميك رخبوه قولو ولا نزي مدى بتخطاتي لومسي كم ببون دحر ديلهم أبيك رخبوه قولو نقرن نمو دحرين بتحجتاتنا أبتينا طب مجمري ذا أرتيكل ذا بعربية صحيفة أبرز إريتريا تبحل حنتي ويب سايت إريتريا مونيتور نتورك يا وزي نيرا مجمري بعرب هجي أقداسي سلزو خانتهم كلهم عرفتي دا قدنا بتقرنيا كترجم اللوا حتى كبتهم نفوعات تقرنيا ترجمتي إبراهيم محمد صالح حاليا بجرمان زقمت بعلو تي نشيتيف وسيدونا تقرنيا ترجموها تقرنيا كا تي ويب سايت تقرنيا سلزي ولون أبتي ناتي فيسبوك أوزعير له كاليكا تاغنتهم تقرنيا زنبوبو توم بواتساب كا مساي تقرنيا زخلو كا نابهم سليدة مالتش طبعا حجي من البات بزح انت اسمو هاي تزرقة حد النهاية لا قلنا أنا بخا سدلك يا خا من البات مستي مدب توسع كمان تقن توم زين ببوا بزعبة من تاك من الزارب زلنا كم زفلتو مالتش الدنيا يا زبون هو نسو حد أجواب الله كبصحهم تصحف حجيجن اتسخذ صحف كاي بحطون ملس الملكة سلنا قربو زلنا أبزق على متأيقزي تتناقيقو ويبزق على متأيقزي تأكيبو كبصحهم كم زق الكات أسفا قبري سلازي اتصحف بحسر الزبالة أخرار النت نايهمونات مقع بوليتيكينياتات كمزمزو خلو تكامل خلو كما يمثل تحدى وقان تي كريستيان فلاي تكرينيا الزرب انتي عبرك تخلو اللو تي إليت ولا تي عفشاوي تي دلاي فتحي مثل مناون انتي عبرك تخلو اللو الزبل حادة ارتيكل خا دالي خا سوغا بفلاي أبزي غربا عوارح أو جيندع بزوغانا في مأسرتي ناي مرحتا هايمانوت مركسو جيركا بزحو انتق إسكال لخا حجي تقرل بالزبالة تي أخرار النت ويكا كمزي بتكرينيا بإنجليش اكستريم زبلوو إزتات أدهو بقى كهت صحفوا لزدر كام مهنيات انتايو انت حدا قاس لزرعي كازولو ويأبينا حدا قاس لزلناينا بو مجمريا أنا كم زري إني زلو يكتاتلو إن زلنا نا إريترا بتاعت أنا في سرعة أب إريترا حجي تانا هيمانوت في اللي كم ناس لاس كارد يزت كمان لا زلو مالت أمونغو إريتراويان إذا هيمانات أو في اللي عدمو إنكنا واحد زيتات يزت كم زلو حجي إتأمنت إن زي أرتكل زي عيا مالت زي حدا نه كتير كالي إتي ترى ناي تقاومتي انتهي بزعباز بفلاي حجي أب كتماتات لندن انترينايو باريس أمستردام ستوكهولم وإزيكا سلامة سلفيتات تجميرو نيرو إزي سلامة سلفتات علماء وكا انتايو نمفتح ناي الشيخ آدم شعبان عبي الشيخ عبد قندع بيت تمهرتي سلسة شيخ تمهارو زلوا مبال أو أنا تي بسحنا تمهارو كندي مهانو أي كان أي
ኣይረጋገፅኩን ግን ብዙሓት ናይቲ ትምህርቲ ናይ ቁርኣን እያ ተዓፅያ ነይራ ምስ ተዓፅየት ከዓ እቶም እቲ ሓላፊ እቲ ሼክ ኣደም ሻዕባን ተኣሲሩ ምስኡ ከዓ ክልተ ተኣሲሮም ብድሕሪኡ ከዓ እቲ ማሕዳሪ ናይታ ከተማ ባዕሉ ከዓ ተኣሲሩ እዩ ነይሩ እዚ ምክንያት ከዓ ናይዚ ሰላማዊ ሰልፋት ንምፍታሕ ናይዚ ሼክን ካልኦት እቲ ሃይማኖታዊ ከዓ እቲ እስላማውያን ማለት ዕድል ንምሃብ ማለት ነቲ ናቶም ሃይማኖት ንጥቀሙ ንክሰግዱ ደቆም ንከምህሩ ታት ዕድል ክወሃቦም ኣለዎ ማለት መንግስቲ ኣንፃሮም እዩ ዝሰርሕ ዘሎ እቲ ዕላማ ናይቲ እንታሽሙ ከምኡ እዩ ተገይሩ ሕጂ እቲ ናይ ቀዳማይ ኣብ ለንደን ኣብ ቅድሚ ኤምባሲ ኤርትራ ማለት ኣብ ለንደን ድሕሪኡ ከዓ ኣብ ፓሪስ ሳልሳይ ግዜ ኣብ ሆላንድ ድሕሪኡ ፓሪስ ሳልሳይ ትማሊ ዝተካየደ ከዓ ኣብ ስቶክሆልም እቲ ዝተካየደ ዝነበረ ዕላማው ከምዚ ዝበለፅክዎ ንምፍትሕቲ ሼክ ከዓ ምኩናን ናይቲ እስሪ ናይዞም ሰባት እዚኦም ምኩናን ከዓ ናይቲ ምዕፃው ናይቲ ቤት ትምህርቲ ናይቲ መሰል ከዓ ንምግሃስ ማለት እዩ ኣንፃሩ ንታሽሙ ክበፅሕ ሕጂ እቲ ዝርአየኒ ዝፀንሐ እንታይ እዩ መንጪ ናይቲ እንታሽሙ ምፅሓፍ ከዓ እንታይ ኮይኑ እዚ ዝርአ ዘሎ ናይ እስላምን ክርስትያንን ፍልልይ ዘለዎ እዩ ዝርአ ዘሎ ማለት እቶም ደገፍቲ መንግስቲ ማለት መንግስቲ ባዕሉ ወላ ሓንቲ ብዛዕባ ወፃን ማለት መግለፂ ናይ ገለን ግን እቶም ደገፍቲ ከም ተዛረብቲ ከም ኣፍንጫታት ናይቲ ስርዓት እንታይ እዮም ዝብሉ እዚ ናይ ጂሃድ ዓይነት እንታሽሙ እዩ ሰልፊታት ስርሒታት እዩ ማለት ኣንፃሩ ክንኸውን ኣለና ማለት ፍልልይ ሃይማኖታዊ ፍልልይ ዝለዓል ገለ እሱ ዳ ከምኡ ድዩ እቲ ሕቶ ከምኡ እዩ ነይሩ እሱ ከምኡ ድዩ እቲ ያማ መጀመርያ እዞም ሰባት እዚኦም ንክወፁ ዕላማዎም ዳ ገሊፆሞ እዮም ገሊፆሞ ኣነ ኣብ ለንደን ኣይነበርኩን ኣይተሳተፍኩላን ናይ ለንደን ግን ናይ ፓሪስ ተሳቲፍና ኣላ ነትና ናይ ፍትሒ ጉዳይ ስለ ዝኾነት ንኩሉ እያ ትምልከት ሕጂ እቲ ኣባህላይ እንታይ እዩ ነይሩ ሼክ ኣደም ሻዕባን መጀመርያ ዝተዓሰረ ሰብ ኣይኮነን ኣብ ኤርትራ ቅድሙ ዝተዓሰሩ ከዓ መሊኦም ብዛዕባኦም ከዓ ክንዛረብ ኣለና ተበዲሎም እዮም ሕጂ ናይ በደል ጉዳይ ስለ ዝኾነ ንኣት ኩላቶም ክትቕልል ኣለዎም ኤርትራውያን ማለት እዩ ደቂ ኣንስትዮ የሆኑ ፖለቲከኛታት ደረፍትን ጋዜጠኛታት ሕጂ ናይ ኩላትና ክኸውን ኣለዎ እዚ ዕድል ናት ኩላትና እንተ ኮይና ከዓ እንታይ እያ ትኸውን ትሕይሎ እያ ነቲ ምክንያት ናይቲ ዝብልዎ ዘሎ እዮም ደገፍቲ ኣብ እንታይ ሽሙ ኣንፃሩ ክንኸውን ኣለና ንኽእል ማለት እዩ ስራሕና ከዓ ወላ ሓንቲ ነቐፌታ ክበፅሖ ኣይክእልን ከማ እንተ ኮይና ናይ ብሓቂ ናይ ፓሪስ ብጣዕሚ ምዕብልቲ እያ ነይራ ስእሊ ናይቶም ጋዜጠኛታት ናይቶም ኣባላት ግደፍ ወላቶም ናይ ቀደም ከማን ሓርበኛታት በዓል መርያም ሓጎስ ንኣብነት እቶም ግሩፕ G15 በዓል ብትወደድ ጀነራል ብትወደድ ኣብርሃ ነይሮም እቲ ስእሊ ማለት እዩ እታ ኣጋጣሚ ከዓ ኣብኡ ሳተፍ ከለኹ ሓንቲ ንእሽቶ ቃላ ሪበይ ኣለኹ እዛ ቃል እዚኣ ንሓድነት እያ ትፅውዕ እዚታት ሕጂ እንገብሮ ዘለና ናይ ሓባር ክኸውን ኣለዎ ኩሉ ግዜ ናይ ሓባር ክኸውን ከሎ ከዓ ሓይሊ እዩ ዝህቦ ኖ ናተይ ኢልካ ኦኬ ካሊካ ናቱ ይገብር እዚ ፍልል እዚ ንዓና ብጣዕሚ ይሃስየና ስለ ዝኾነ ከምኡ ክኸውን ይብሉ በዚኣ ከዓ ድሕሪኣ እታ ኣርቲክል መፂኣ ናብ ኢሊት ወይቱ ምሁራ ናይ ትግርኛ ናይ ብሓቂ እሶም ወይ ከዓ እቶም ካልኦት ኣይነበሩን ኣብቲ ምንቅስቃስ ዛይ ምህላዎም ከዓ እንታይ እዩ መብዛሕትኡ እንታይ እዩ ኣነ ከምዛ ዝሰማዕክዋ እዚ ኮ ናይ ጂሃድ እዩ
ናይ እስላም እዩ ሕጂ ናይ ጅሃድ ስለዝኾነ ናይ እስላም ስለዝኾነ ንዓና ይምልከተናኒ እዚኦም ባዕሎም ዝገብርዎ ገለ መዓስ ከምኡ ኮይኑ እዚኣ ናይ ብዛዕባ ምግሃስ ናይ መሰል ወዲ ሰብ ስለዝኾነ እዚ ሰብኣይ እዚ ተኣሲሩ እዚኦም ወፁሎ ናይ ኩላትና ከዓ ንገብሮ ኢና ዘለና ናይ ሓባር ጉዳይ እዩ ናብ ታሽሙ ክኸውን ካልእ ዘለካ ግን ፈትሒ ይረታ ናም ደሌት ፍትሒ ድዮም ከምኡ ርኢቱ ከም ዘንፀባረቑ ሰሚዕካ ዋላ ሶም ደገፍቲ ደሌት ፍትሒ ኮይኖም ነይሮም ዶም ሰኹም ኤርትራውያን ኦፍኮርስ ትግርኛ ትብለኒ ኣለካ ብኡ ከዓ ክንሪኦ ፀገም የብሉን ኣብቲ ናይ ፍትሒ ምንቅስቃስ ኣብቲ ሰላማዊ ሰልፍታት ከም ዝነብሩ ኣነ ርኢ ኣለኹ ሕጂ ነቶም ደገፍቲ ኢኻ ከምኡ መልክዓት ሒዞሞ ትብለን ዘለካ ዋላ ስቶም ደሌት ፍትሒ እውን ከምኡ መልክዓት ሒዞሞ ኢኻ ትብለን ዘለካ ወላ እቶም ድሌት ፍትሒ ማለት ከምኡ ይብሉ ዘይንቐፌታት ተቃሪቡ ኣሎ ማለት ኣነ ዝሰማዕኳ ካብ ገለ ሰባት ኣስማቶም ማይ ጠቂስኒ እዚ ዳውኮ ናይ ጅሃድ ንኣብነት ሕጂ ኣነ ኣባ ክሳተፍ ከለኹ ናይ ዳዊት ኢሳቅ ኣልዒለ ሕጂ ናይ ዳዊት ኢሳቅ ስእሊ ልዕል ከለኹ መጀመርያ ሰለስተ ምክንያት ነይርኒ እዚያን ምክንያት እዚያን ሕጂ ንኣብነት ዳዊት ኢሳቅ ባዕሉ ከም በዓል ሞያ ከም ጋዜጠኛ ከማ እዩ ኣነ ጋዜጠኛ እዩ ኣነ ንሱ እንዳ ኣብ ሓደ እንታይ ሽሙ ሞያ ኢና ንራኸብ ካሊእ ከዓ ብኣስመራ ኢና ነርና ማለት መሳርሕትና ኢና ምናልባት ብሓንሳ ኣይሰራሕናን ኣነ ኣብ ናይ መንግስቲ ስለዝነበርኩ እሱ ዳ ናይ ቁልዓቱ ናይ ገሊ ነይርዎ ግን መሳርሕትና ዲአን ጉዳይና ሓደ እዩ ፀገምና ሓደ እዩ ኣነ እዚኣ ስእሊ እዚኣ ክልዕል እየ ኢለ እዮም ስለምንታይ እዚኣ ምክንያት ኣላትኒ ካሊእ ከዓ ካብዚን ላዕልን ኣነ ከዓ እንታይ እዩ ዝኣምን ዳዊት ኢሳቅ ባዕሉ ኣብ ፓሪስ እንተኮይኑ ወይ ኣብ ስዊድን ዩቱቦሪ እንተኮይኑ ኣነ እንተተኣሲረይ ስእለይ መልዓለ ከማ እሱ ሕጂ ከማ እያ ብከማ እያ ኣልዕለ ኣለኹ እዚ ከዓ ናይ መሰብ ተበዲሉ እዩ ዘሎ ልክዕ ከምዚ ሸክ ከምዚኦም ካልኦት ተበዲሎም ስለዝኾኑ እዚ ከዓ በደሎም ክግለፅ ኣለዎ ልዕሊኦም ግፍዒ ዝወዳኢ ግፍዒ ከዓ ክግለፅ ኣለዎ ብከምኡ እንታይ ድሕሪኣ ዝገርመካ እታ ገለ ሰባት ምስዛ ስእሊ ምስ ረኣዩ እንታይ ኢሎም ኣንሕና ናይ እስላም ናይ ጅሃድያ መሲላትና ግን እዛ ናይ ሓባር ታሽሞ እያ ኮይና ግን ማለት ኣነ ናይ ለንደን ኣይነበርኩላን ናይ ስዊድን ናይ ገለ ብዙሕ እቶም ማለት ኣሕዋት ካብ ትግርኛ ገለ ኣይነበሩላን ኣይተሳተፉላን ገለ ሕጂ ኣነ እንታይ እዩ ኣይተሳተፉን ክትብል ከለካ ማለት ጠቕላላ ኣይነበሩን ኣብ ፓሪስ ሕጂ ኣይነበረን ወላ ሓደ ሰብ ኦኬ ኣይነበረን ገሊኦም ከዓ ምንታኖ እዚኦም ዳ ንኣይዓደሙናን ገለ ኣነ ወላታ ኣይዓደሙናን ሳብ ምክንያት ኣይኮነን እዚ ሃገራዊ ምንቅስቃስ ስለዝኾነ ዕድሜ ኣይደለም እዚኣ ሰሚዕካ ኣለካ ትሳተፈላ ኣለካ ስለምንታይ ሓደ ንዚኣ ናይ ሓባር ጉዳይ ኢኻ ትገብራ ኢኻ ዘለካ ካሊእ ትሕይላ ኢኻ ዘለካ ሳልሳይ ዕድል ኣይትህብን ኢኻ ዘለካ ነቲ ስርዓት ዝገብሮ ዘሎ ትፍልሊ ኣብ መንጎ ሰማን ወላ እዚኣ ከማን ኣብ መንጎ ገለ ማለት ካብቶም ኦርጋናይዘርስ ሕቶታት ኣልዒላ ንሕና ከማ ክትኸውን ኣለዋ ገሊኦም እንታይ ይብሉ እቲ ስምዒት ስለዝነበሮ ንሕና ጉዳይና ጥራይ ኢና ንገልፅ ጉዳይና እንታይ እዩ እዚ ናይ ሼክ ጥራይ ወላቶም ካልኦት G15 ኢልካ ገለ መለ ወላቶም ኣቅፈሽቲ ወላ ገለ ተኣሰሩ ቅድማ ኣይመልከተናን እዩ ሕጂ እዚታት ብጣዕሚ ሕማቕ ስለዚ ኮነ ብዛዕባኡ እዩ ፀሒፈይ ካሊእ ኣነ ናተይ እንተ ኢለይ እስኻ ናትከ እንተ ኢልካ ኣበይና ንበፅሕ በብሓደ ኢና ከድና ዳ እሞ ቀሊል እንታይ ሽሙ ኣነ እንታይ እዩ ዝርአየኒ ዘሎ እዛ ከዓ ክንሰማምዓላ ኣለኒ እዛ ርእየቶ እያ ኣብ ውግእ ኢና ዘለና ኣብ ውግእ ኣንፃር ነባርነት ስለ ዘለና በይንኻ ክትዋጋእ ኣይትኽእለንኻ ኣብኡኻ ምሳኻ ክትኸውን ኣሎ ካሊእ ከዓ ከም ባህሊ ኤርትራውያን ዝወረስና እዩ ካብ ገድሊ ሓውኻ እንተወዲቑ ገዲፍካዮ ኣይትከይድና ሳልሳይ ከዓ ድኹም ኢልካ ገድፎ እሱ ከማን ፍታሕ ኣይኮነን ኣልዕሉ ምሳኻ ጎነ ክኸይድ ኣለዎ እዛ እንተ ሓሲብካ እሱ እዩ እቲ ቃልሲ ከምኡ ከዊደዮ ከምኡ እዩ ዝዕወት ሕጂ ንኣብነት ሓንቲ
كابا كمان تخافق اب تاريخ كناما نابنت كناما تنصيلهم على كاب إريترا كناما مجمريا غدايوم كلعلو كلهم مريتهم تزريفو نقال اوتي توهيبو اب غلا حجي اب كناما مريت انت كيتكا اب غاش بركا اتي اسماتنا عديتات ناتو ما يكون عد غلي عد يكلي عد غلي يو فوينو سلمنتاي كاباتهم توسيدو ناقال اوتي توهيبو زلو السوتي منغسي سلمنتاي يوز غبرو نفلطنا كلنا كناما كا ناتوم يغلصو كلهم انتا يبلو نيرو مريتنا تزرفو هيمانوتنا ايدنتيتي ناتنا ترغيسو يوزلو سبنتا يوزبلو واغدفونا بجاكم زي ناي وغناتيو ازي كا ناينتاشمو هاغركو انتا يا مالتي مريتيا ايدنتيتيا كموتات ازي نو غديفكم ناي هاغر غداي مون زارب اتا ناي هاغر غداي انتا يا ناي مريتي انت زي كوني مثلا انت زي كوني انتا يا تا ناي هاغر بكمون تايبلو جميرو نحنا زا قالسكم ازاي تملكتنا حجي ازي يريه جميرو له اسخنا يا بكمون تي تحشون بطعمي سمعت كجمر مالت كفطر جميرو انا كا انصارتي كله غوغوي مسرح يزارب زلخو بكل تي وغنات بتعشم ترديكا زي تعزبتخا خوينو سكفتخا خوينو الوتاوي ويكات نس غونا اللي خاي تقبلون زلخا حجي نتوم زين ببوا اوف كورس كل غزيت يصحف ولا كان ببزخل عقم زلو كان ببزخل بزح انت خونا كن اب ارترا قالو كان ببو زي كولو نزي صحف زي كن بزن احنا نزاربو زلنا كردو وزخولو بحسر زبله انت يا خا الكا زلخا ابو اسكاي نتوم كان ببو زي كولو انت يا خا تبزلخا تي اخرارنتنا هيمانوت توم سرعات كتقوم له خلو ديكتاتورا سرعات كتقوم له خلو اغميت كلخا እንደገና ከዓ እቶም ደረይቲ ፍትሒ ኮይኖም እውን ከም ዝበልካ ኣይምልከተናን ዝብሉ ወገናት ከም ዘለዉ ንቐሚጥ ከለኻ ሕጂ ካብ ኣንደበትካ መታን ክሰምዖ እስከ ጥቕልል ኣቢልካ እንታይ ኢኻ ክትብል ደሊኻ ዘለኻ እንታይ ኢኻ ኢልካ ዘለኻ ኣብቲ ፅሑፍ ፅቡቅ ሓደ መጀመርያ እዚ ናይ ሓባር ስራሕ ስለ ዝኾነ ናይ ሓባር ኩሉ ግዜ ክኸውን ኣለዎ ናይ ተቃወመ ስራሕ ናይ ሓባር ጉዳይ እዩ ኩሉ ዝምልከት ፈላሊኻ እዚ ናተይ እዚ ናትካ እዚ ከዓ ድኽመት እዚ ከዓ ዕድል ታሽሙሉ ካብ ታሪክ ክንመሃር ኣለና ኣብ ኣርባዓታት ኣቦታትና እንታይ ገይሮም እዚኣ ኤርትራ እዚኣ ኣብ ሰለስተ ሓደጋ ነይራ ወይ ትምቀል ኣብ መንጎ ሱዳንን ኢትዮጵያን ወይ ከዓ ኣብ ትሕቲ መግዛዕቲ ትኸውን ወይ ከዓ ታሽሙ ትኸውን ምስ ኢትዮጵያ ጣዕሊላ ካብ ፌደሬሽን ምስ ኢትዮጵያ ትኸውን ኣብ ትሕቲ ኢትዮጵያ ማለት እዩ እዚ ኩሉ ሰጊርናዮ ኢና ስለምንታይ ብታ ሓድነት ኢና ሰጊርናዮ بتي حجي حدنت مستقرنايو كاب أبوتاتنا لعلن كن محايش لنا نحن it is unfortunately دحرت شو تسع عامت ويكا أبوتاتنا كابانا يبلسوا يوم مالتاتيناتهم بوليتيكا ويسرارها سلمنتاي نحن كنبلس لنا كل تيز لنا عدل ريسورسز قالي كابون كنبلس لنا جن نحن بلسنا دينا كاباتهم ناي بحق يزي في اللي زنر يوزلنا رايكونن إذا حنتي سالسايتي إتا ملأختك نايتو محواتي نايتي قرنيا بفلاي intellectuals elite مهوران أوكي السخم إتي طروفنت عابزي يخون أب مونغ مالت أب مونغو كريستانين نسلح كوكونا نلوو أدلك وهابي بلو أنا بزوحات مالت يحطوني يوم ناي تقرنيا intellectuals إلي انت حادي كباتو موزيعو دا أنصار أغازيان تزاريبو دا سمع كادو ينوم زحطوني أنا سمعي فلتني قل حجي ارتكلات تصحفوا لو قدم ميلو وصل سبلتي من قصقاس ارتكلات تصحفوا لو أنا زفرتهم تقاومهم دو سمعون قالوا من أرتاير أخايا من ويا بزح أخايا من تكون تخيل أنا منال بعد أنا منال السوق ده سايستان ولا تزاربوا أب يوتيوب أنا تيوم بفلاي زيادة أو تقرو دي تا مسج ناتي يتوم أب مرحنة نايتي تقاوم السرح أب مرحنة زلوا أوكي السخاء مجمريا تي كتكوننا لك مالت مقهاش مثل ود السب ناي كله يزبزح إزي شيخ إزي دي العلو زي وذا
ግፍዓትን ገለን ክኹና ነይርዎ ወከ ሰብ ክወፅእ ነይርዎ ብልክዕ ከምዚ ናይ ኣቦና አንጦኒዮስ ነፍስሄር ኣቦና አንጦኒዮስ ከምኡ ክኸውን ኣለዎ ክወፅእ ግን ኣነ እታ ዝቃወማ ዘለኹ ናተይ ናትካን ገልን እያ ኖ ናትና እዩ በይኑ እዩ ሕጂ ናይ እሱራት መዓልቲ ኣላ እዚኣ እሱራት እዚኣ ኣብ ሓንቲ ወገን ትሪኣ ከለካ እቶም ስእሊታት ናይ ሓደ ወገን እዩ ኣብ ካሊእ ከዓ ናይ ሓደ ወገን እዚ ዳ ወላ ሓንቲ ኣይጠቅምን እዩ ኣነ ሕጂ ዝብል ዘለኹ እቲ ኢንተሌክቹዋል ናይ ትግርኛ ማለት ዓብይ ተራ ክፃወት ኣለዎ እቲ ጥሩፍነት ኣብዚ ኣሎ ኣብዚ ሎ ክትቃወሞ ኣለካ ከመይ ጌርና ብሓደ ሰሪሕና እዚ ከዓ ብዘይ ስኒት ብዘይ ምትሕጋዝ ኣይከውንን بكمو أنا أنت يجي تسوي زلوا نكمو هجي كم عبنات كمان إذا بنت عشما يجلس قان جدا إذا سخاء الدل سلزت هبني كوجل سو مالتني بزح يوزو تيدنسي زبط حكابتي أرتيكل سخان أنا نسخان هجي ناي كم جازت نياتات ناي زي عالم قدات نكتاتلو ينازلنا عصبينا ريبورتاج قالينا نصح زلنا ننبب نترجم كا ناي سائل قد حجين تريناي نابنات قبل علي فلسطينيان قفعي زقبر زالو اتو ام ناي لفت اسرائيلي لفت انتي زايونست زقبرو زالو ناي بحقي انت اشمون انستار تي تي منجستي اتي بدل سلمنتاي ناي هيومن كونسيرن سلا زخوني ناي حبار قد ناي هيومانيتي ناي ودسب قد سلا زخوني ولا تيوم إسرائيليان أب نيويورك زرخيهم توم أرثوذكس أنت بيشمنا أيقونن يزكبر زلوا حجي أنا أنت يزكب زلوا السخاء أب إريترا ولا زخانة إسلامية يبلا يخليو إتي وزارة صحيفة يا كابتن أبتكل إتي president استانايو minister ناي defense استانايو إتي ناي intelligence سبزي السرقة استانايو أنا أبزي بوتان تهونا intellectual مجمريا نفسي كوسع عليا مالت بشما يقبرون يمزلهم إذا كرجال يسألن إزيهم قفعي يقبرون زلهم بشم كبسة بشم تجرينيا بشم يقبرون يمزلهم حجي نحواتنا مسجنا نسدلهم نكونا ما يخونوا نعفر يخونوا نزقونه بوزيتيف مسجنا نسدلهم قلناهم ينازلنا بحد ينازلنا اوكي حجي تي كل شيء حجي انت له مسلكه اتي نوح عامتات اتي حدتي ودبت زباو جنبار ويت هقدف بفلاي مالتي ابزق زي زلو يترفتهم تقاومتي كوينم نوح عامتات زقاومو زلو خمسه خمخان كالوتن اتهم دقفتناتون كم زي وكلهم فلتيو منغستي ويت سرعات ديليتو يقبر كم زلو حادث كونا بون حادث ديريت يقبر كم زلو استفلت انا قريب كابتن ديكتاتورنت حليفوس تيراند عينت كم زخونه مالت بزحات سمامعوا لنا تبيو حجي اتي بتغرينيا وي بكريستيان تبلو زلخه تروحو زلخه اذا كل عملات كغبرو صنحه خني يسوديو وي قدنت نو نحنا كريستياننا نحنا تغرينيا ግን زي موكلتنا يكونون زبل دمص قدن كسمع على وديو ولاس تزقاوموز نبره اخول ايو تزقاوموز نبره اخول ايكونن دي زرعات زي نيرترا زوكل ايكونن بزي قدس اي ناي كفال حبرتسب نخلنا يقف عنا له نخلنا خاف عدنا كاف زرنا اباري لنا له ابوتاتنا اسير لنا له نابنتا بسمرا اخريا بيت مرت قعص خلو ابو زنور شخ كوسر خلو بزحات ارتران غوص اميم دمص ما سمعهم يوم نا ابونا انتنسون كوم مالتي ابزا غزي زيا تمفل لاي كم زلو تعزب تخا خم زخونت نغرن لخا قدمي زي زنبره عامتات جن كله ايكونن دي بحبار زوص نيرن سلامو سلفي نتقاومو فللي نيروديو ويت تغرينيا ويت كريستيان تبلو زلخا كنتي تقاومو زغبو اي تقاومن دي واي مريح ترى خوين خي قوم اي نبرندي وي قوم يلندي اذا سي قرب انا تصرب تعزب اوكي كنصل الكاي مجمريا انا قالي سبو كيله زاربني زلخو اسلاماوي قالنا ناتي ريتو كم صحافي كم تعذابا يزارب زلخو ايتي تقاوماي سرح አንጻርቲ መንግስቲ ኣብ 30 ዓመት ከዓ ንሪኦና ዘለና ኣነ ኣይ ናዕሶኒ ፅቡቅ እዩ ነይሩ ሓያል እዩ ነይሩ ግን ድኽመታት ኣለዎ ሕጂ ከዓ ድኽመታት ዝርአ ዘሎ ናይ ሕማቅ ድኽመታት ኣለዎ
ወይ ስለምንታይ እቲ ጥሩፍነት እዩ ዝመፅእ ዘሎ ናተይ ጥራይ እየ ዝፈልጥ ኣነ እቲ ግፍዓይ ጥራይ ኣብ ልዕሊ ራእሰይ ዝወደቀ መሬተይ ዝተወንዘፈ ገለመለ ኣነ ናትካ ጉዳይ ኣይምልከተኒን እዩ ስለዚ ርአ ዘለኹ ኣብ ክልቲኡ ወገናት ኣነ እዚኣ እየ ዝዛረብ ዘለኹ ካሊእ ከዓ እዚኣ መን እዩ ዝቃወሞ ኣብ ሰላማዊ ሰልፊታት ጥራይ ዘይኮነስ እዩ ዝቃወሞ ኣብ ኣኺባታት ኣብ ዓብይ ስራሕ እዩ ዝደልዮ ረኸቦ ሕጂ ኣነ ሓንቲ ብለካ ትግርኛን ዓረብን ወይ ትግርኛን ትግረን ወይ ገለ ክልቲ ዓለም እዩ እንተሪኻዮ ሕጂ ሓንቲ ቻት ገለ እንተኸፊትካ ናይ ትግርኛ እቲ ጉዳያት ዝዛረበሉ እቲ እንታሽሙ ዝዛረበሉ ፈፂሙ ምስቲ ናይ ካሊእ ወገን ዝኣሳሰሩ ይብሉ እሞ ከመይ ጌርና ዳ ብሓደ ክንከውን ንኽእልና ኣነ እንታይ እዩ ዝመስለኒ ዘሎ እዚ ሓንቲ ጀልባ ኢና ዘለና ኣብ ሓንቲ ጀልባ ኣለና ኣረ ጉድጋድ ገለ እንተተረኺቡላ ብሓደ ጌርና ክንሽፍኖ ኣለና ኣነ ሕጂ እዚ መንግስቲ እንታይ ዕድል ረኺቡ እዚ ደገፍቲ እዚ ስርዓት እንታይ ገይሮም እዚ ትሪኡ ዘለኹም ኣብ እንታሽሙ ዝካየድ ዘሎ ናይ ጅሃዳውያን ናይ እስላም ጥራይ እዩ ዝኾኑ ስለምንታይ ካልኦት ስለዝብሉን ፍልሊ ስለዝይፈጠር ናይ ብሓቂ ከምኡ ኣይኮነን ሕጂ እዚታት ሪና እዚ ሓደጋ ሪና ብሓደ ክንሰርሕ ኣለና እቲ ኢንተሌክቹዋል ከዓ ክህሉ ኣለዎ ኣነ እንታይ እዩ ዝብል ዘለኹ እቲ ዘሎ መድረኽ ብኢንተሌክቹዋልስ ናይ ትግርኛ ናይ ካልኦት እንተዘይተመልአ ብፀላኢኻ እዩ ዝምላእ so it is if you don't take the initiative yourself ካሊእ ከዓ ክወስዳ እዩ ካሊእ እንተወሲድዋ ኣብ ናትካ እስኻ ትደልዮ ኣይወፃልካን ባዕልኻ እንተዘይሰራሕካ ካሊእ እንታይ ሽሙና ኣለውቶም ዝሰርሑ ሕጂ እዚኣ ከዓ ወላ ባዕላ ከማን ኣነ ደስ ኣይትብለንን እስላማይ ከስተናይ ገለመለ ኢልካ እሱ ከማን መንጪ ናይ ዘረባ ክኸውን ይብሉ ኤርትራዊ ግን ኤርትራዊ ክባል ከሎ እቲ ስኒት ኣበይ ኣሎ እቲ ምድጋፍ ኣበይ ኣሎ እቲ ብሓንሰብ እንታይ ሽሙ ኣበይ ኣሎ ወላ እቲ ኣረዳድኣ ብሓደ ብናይ ሓባር ስራሕ ኣበይ ኣሎ የለን ካሊእ ከዓ ምስኡ እንታይ እዩ ኤክስትሪሚዝም ኢና ዘን ኤክስትሪሚዝም ከዓ ናይ ኤርትራ ጥራይ ጉዳይ ኣይኮነን ኣብ ኣሜሪካ ትሪእዮ ዘለኻ ኣብ ኢሮፓ ኣብ ቅድሚ 3-4 ዓመት ኣብ ምርጫ ናይ ፈረንሳ ቀዳማይ እቲ ፕሬዚደንት ናይ ሕጂ ፕሬዚደንት ማክሮን ምስኡ ኣብቲ ውድድር ዝነበረት ናይ ፋር ራይት እያ ነይራ ሕጂ ተገዲድና ኢና ኣድሚፅና ስለምንታይ ክልቲኦም ዳ እንደልዮም ንና ግን እዚ ከዓ እንተዘይኣድመፅካሉ እቲ ዕድል ኢኻ ትህብ ብከምኡ እያ ተገዲድና ኢና ገይርናዮ ኣለና ማለት ኣነ ባዕለ ማለቶም ካልኦት ብሽም ካልኦት ኣይዛረብን እየ ግን ክድምፅ ከለኹ ንዑ ጥራይ ክሕግዝ ወይ ክደግፍ ተገዲደ እየ ኣድሚፀሉ ስለምንታይ ነታ እንታሽሙነ ሕጂ ኣብ ከምኡ ደረጃ ክንበፅሕ የብልና እቲ ጥሩፍነት ዝመፅእ ዘሎ ስማዕ ኣነ ዳ ሞክን ኣሎ ሰባት እንታይ ይብለካ ኣነ ዳ ኣብ ኤርትራ ብሓደ ክንነብር ኣይንኽእልና ነፍሲ ወከፍና ናቱ ይወስድ እስኻ ሸኽካ ልዕል እስኻ ቀሽኻ ልዕል ኣነ ከዓ ድላይ ዝገብር እዚ ይስማዕ ይርአ ዘሎ ኖ የለን እንታይ ኢልካ ነፍስኻ ኢኻ ትዕሹ ዘለኻ እስዩቱ ክንቃወሙ ኣለና ኣነን እስኻን ጋዜጠኛን ኮናን ኢሊት ኮናን ፃሕፍቲ ኮናን ገለን ክንማወት ኣለና ኣንፃር እዚ ታሽሙ ዘሎ ሕጂ ምኩናን ክኸውን ኣለዎ ገለ እዩ ዝብል ዲልካ ሕራይ ትምህርቲ ይሓልፍ ኣሎ ሓንቲ ሕቶና መጨረሽታ ፍርቂ ሰዓት ክኸውን በቀሪብና ኣለና ሓፈሻዊ ከም ናይ ኤርትራ ዝበሉ ዲክታተራት ስለምንታይ እዮም ንሃይማኖት ዝጥቀምሉ ኣብ ውሽጢ ሃይማኖት ከመይ ጌርካም ክፍፋል ማለት እንታይ ሜላ ይጥቀሙ ስለምንታይም ንሃይማኖት ከም መሳርሒ ዝጥቀምሉ ኣብውን ስለ ዝጠቐስካዮ በዚኣ ሓፈሻዊ መረዳእታ ሓፈሻዊ ኣምር መታን ክህልዎ ትሰብ መዘኻኸር እውን ክህልዎ እዚ ንገረኒ ስለምንታዮም ዲክታተራት ዋላ እውን ሕጂ ዋላቶም ዲሞክራሲያውን ዝበሃሉ እውን ንዕኡ ይጥቀምሉ እዮም ግን ኣብ ናይ ኤርትራ ተወኪልና ክንዛረብ ስለምንታይ ስርዓት ናይ ሃይማኖት ዝጥቀምሉ ዘሎ ኦኬ ኣብ መላእ ዓለም let's say ኤርትራ ኤክሰፕሽን ኣይኮነትን ንሕና ከም ኣሜሪካ ደቂ ሰብን ልክዕ ከምኦም ኢና ፍርሒታት ኣለና እዝቂታት ኣለና ኤክስፔክቴሽን ኣለና ሕጂ
كل جزء إذا قللت أجباب نسب مفرح ساعتنا هيمانو كمسوا هايوم كقتلوا هايوم كجبروا هايوم جن انت الكايو صباحنا عنا انت اشمو كنجبر قالي انت اشمو مالت بتعو يرادا دا قالي سبعي مساكاني جن افر فرارحك كلهم كتاشمو فرحي ناتشورال اب ود سبسله زخونه اب تي بايو مالت فطرتيو اب مقدات اذا فطرت اذا هاتا حجي زوم انت فليت اذا فطرتنا يود سب فليتهم نسوم تقوموا لا مالت وايزوم بمصيوم صباح كعرضو هايو يوم بدك كارا ولا حنت يفلطوني يوم كا انجيرا حق وزولكا يوم سيقوم إميجرانت حجي تتقاقما فلوطي وام العالم كموي اب اوروبا حجي مستي كله معباليتات مستي كله تمرتيتات يونيفرسيتات قال حدي اوروبا انت مساكا يبلكا وايزوم افريقاويان مصيوم انجيرانا كبلعو انت اشمو كدو دقاق it's totally انت اشميو حجي اتي كموي مالت أفرارحكا نسب أفرارحكا قالي موبلايز تقبرلو تخيلها إذا قللت يا حجي إذا قللت سلا زخانت أب إرترا يكون أب كالي عالم قلال يا مالت زخان سبي تقمل لا كاليكا السعي زعبيت نايم في الله قطعي السعي سبيات فل على بوليتيكا هو جن على نسخان أب بوليتيكا انت فلالينا نايريتو في الليل جنا هيمانات انت كوينو كالي انت اشمو سعبينات اللو بعسي اللو حرقان اللو بزح اللو مالت ناب درجة سب مقتال كاي بتصحي بتي ناب النتاني ولا حد يجي اب حنتي ارتكل صحيفي اريترا اب اريترا اب سلام منبر بعد سلام منبر نبوريو نحنا ينفلطنا مالت اسلاماويان مصيوم دا ناي كريستنا قال اب حد يجي ما سكر قايدهم قال زبال يلان كمو انا ولا قال لي سيب حنتي ارتكل اب باريس ابشن 520 حدن 5 حسابات بنتي ليتي كابشعت 5 ناي مسات كسابنا 5 بروتستانت قتيلهم اب باريس قد 3-4 عام زيكا عدل انت رخبي كم زي ناي رواندا ناي قال كل جزء يفاريو ماله حجيت فلطي خاكا باين لعنه ترديك الرأي تيز مدبنا يجلس لذا أخلنبر تسفيحيو بزح كزاربنا يخيليو الصحاب تبغي كاتحيف كهلا كن تي بمنسبت مدبنا جزء أقول إيو إلى يأمن جينا مجرش على بوا أنت لك مهنياتو بعتب تجدس كسر الزحف كايو زي بلنا يوي زي تقصنا نحرالو عدل كبكا مزها خري تقطع بالكامس تعرفوا ما الأخت نحرالو عدل كبكا وخم ودينا اوكي انا بقى نتا حمرتنا تا ارتكل بتصحيه تا حمرتنا ارتكل كا let's be careful انا انت عايز بقول زلخو كل جزء نحنا انت زي تتنققنا ازي منجستي زي نعخاس نيرترا ملا ايرترا صلاي ايرترا اب 30 عامت كما هي تمثل ازي كا فلوطيون فلطينا أنصار حزب إريترا أنصار مريت إريترا أنصار ولا حلم إريترا كا كوين زالو هجي زيوم سبات زيوم ناب سلطان نكوكوصلو زخوني كغبرو يخليو لومي ولا جلجي تترقبو أبتي معسكرنا يتقاومو جلش للتنت كمان زبا تبلو تخل كابتوم كاندي مرحتي سراح مالت انتلكشوالز زي شللتنت زي السنيت زي مدقاف زي مكنا نايتي كيف اي زقبر زلو انتي هوغافات يزفتر زلو انتي معسكر نايت قومو يداخمو زلو كاليكا انتي انتلكشوالز بعلو انتي انيشيتيف انت زي وسده بعلو انت تا اب سرح انت زي ترخبه ابناء حبار سرح انت زي ترخبه يتوهم اكستريميزم زبالو قال شلون بزملؤو نتي زلو بادرش مالتي اجي نزع عدل كتولو ايكونن يبلان مالت اني مهلاوا بطعمي حدغنيا سلا زخانه كتو كنقاوم لنا بحد كنسرح لنا اذاكا الا كاليكا بزعباتي ناتنا ريتو كلنا كل جزء انا ولا تا اجي 64 عامتنا سبتمبر
እንታይ እዩ ዝብል 60 ዓመት ካብ ምጅማር ብረታዊ ቃልሲ ኣይናይ ደረጃ በፂሕና ዘለና ኣነ ወላ ኣርቲክል ፀሒፈይ ነይረ ኣቕሪበያ ንሕና ኣቦታትና ንምንታይ እዩ ስለምንታይ እዮም መፅኦም ንሓራ ኤርትራ ንሓርነት ኤርትራ ግን ኣብ ምንታይ ኢና በፂሕና ኣብ ናፅነት ኤርትራ ናፅነትን ሓርነትን ሓደ ጉዳይ ኣይኮነ ንሕና ናፅነት ረኺብና ኣለና ኢንዲፔንደንስ ረኺብና ኣለና ግን ሓርነት ኣይረኸብና እቲ ኤቪደንስ እንታይ እዩ ሽጢ እንታይ እዩ ኣብ ዘለናዮ ኮናታት ሓርነት ሃገር ሓደ ሃገር ኢንዲፔንደንት ክኸውን ይኽእል እዩ ግን necessarily free country ኣይኮነን ኤርትራ ሎሚ ናፃ እያ ግን it's not a free country ስለምንታይ ህዝባ ኣብቲ ዘለዎ ኩናታት ፍሪ ኣይኮነን ሕጂ ንሕና እንታይ እጂ ክንሪኦ ኣለና ኣፀቢቕና ማለት ድሕሪ 40 ዓመት እቲ ኣቦታትና ዝጥቃለስሉ ዝትመወትሉ ገለ ኣይበፃሕናዮን እንዳለ ናፅነት ጥራይ ኢና በፂሕና ፍሪደም ኣይበፃሕናን ቢከሙ ካብ ሕጂ ንፅባሕ ንሓርነት ክንቃለስ ኣለና ሓርነት ከዓ ናይ ሓባር ቃልሲ ስለ ዝኾነ ኩላትና ክንሳተፈሉ ኣለና እዩ ዝኣምን ፅቡቅ ፈትሒ ዑስማን ጋዜጠኛ ዲፕሎማሲ በዓል ሞያን መሳርሕተይ ስለቲ ዝሃብካኒ ግዜ መብርሂ መረዳእታ ኣዝየ መስግነካ ቀረባ ግዜ ካልእ ኣርእስቲ ሒዝና ክንመፅእ ኢና ብፍላይ ፅሕፍ ኣርቲክል ተፅሒፍካ ሞ ተሰሂድካለይ ኣገዳሲ ንውቱ ርኢና ከምዝታት ዘተ ክንገብረሉ ኢና ይህን ክንበሃለሉ ኢና ንሎሚ ግን ኣዝየ መስግነካ የቀኒየለይ ኣነ ብጣዕሚ ከዓ ምስግነካ ፈቱ ነቶም ኩሎም ተዓዘብቲ ከዓ ሰላም ብሎም ብገለ ሕፅራታት ገለ እንተተረኺቡ ከዓ የሬታ ሓትት ናብ ክሳብ ካሊእ መዳይ ንራኸብ ሰላም ንኩላትኩም የቀኒየለይ ሰላም